شما حالان چه زرمبش بلوچی گوش درگای تمانان گروچه حالان زهره بلوچ درسان پیش سر حالان دل گوش کنید بلوچ سرشانی کنو کنی گونا زورا کی بند کنک بی بیت میری لالر بی وائی سی نیمکا کراچی زرشانی روان کی کشک بیت زامران پاکستانی لشکر سرا ارش کنک سلح برک بوتگند بلیدا بی ایل ای پو براسل دیوال نبیسی زور بیگواہیں ازیر کہولا آئیے آجو یہ لوٹ کرتک پاکستانی لشکر چہرے آزار جہاں ورنائے آجو سرجمی حالان چہ حفظہ بلوچا دلگوش کنیت اقوام متحدہ مردمی آکانی جاگیر میری لارا لازی اسلام آباد آزار شانی نندان کے سروک ڈاکٹر مہرنگ سمی دین گوما ویڈیو لنک کتران کرتک اور آوان کے باروواتی حیال درشان کرتگان میری لارا لا آن لائن گندو نندے باروواتی چاگردی رسانگ در نند جاہا نبشتا کہ آئیہ کو سمی و مہرنگ گوما گپ پتران کرتک زور بیگوائی بگیریا بڑھ جاہیں زار شان یہ باروا وتی آیال درشان کرتگان اور زارشانی کنو کان آئیے گوما اسلام آباد پولیس زورا کی یعنی گپ جاتگان آئیے گوشتا کہ پولیس پورے میں نے زارشانی کنو کانی بگیریا زورا کی علاس کنک لوٹا اے باروا ڈاکٹر مہرنگا مچا گردی رسانگ در ایکسا میری لارر پوسٹ سر نے بے شکر تک کہ اقوام متحدہ مرتمی آکانی جاگیرا پورے میں نے زارشانی کنو کانی بگیریا پولیس زورا کی رسانگ در بدنیتی اور زور بے گواہی مرتمانی باروا پاکستان انو کی وزیر باروا سرپت کرتا آئیے مارا دل جمی داتا کہ میں جاور و جنجالا نی بارو حیالا برجا داری اے درگتا سمی دینا مرا سانگدر نوشتا کہ ماں مرچی آن لائن نی آدمیانا روان کے بارو اقوام متحدہ جاگیر سرپدی داتا آئیے گونا تونسنا حباز مرد میں دستگیری پولیس سے منی گوما ہوا رادی کا زارشانی کنو کانی بگیری وات گڑی عرضی نے بھی سک بودتا مزن وزیرا مارا ناشرکارانی ہمدرد لے کے پہمی وائلانی گاپ جاتا گان سمی دینا دیم ترا گوشتا کہ اشیا ابیت من آئیے وطی پیتے کیس آئی آجو باروا وتی چار دس سال جوت اور آدھے کا زور بے گواہی مرتمانی باروا سرپت کرتا اقوام متحدہ جاگیرا مار دل جمی داتا کیا میں جاور روزار شانی کانو کانی جنجال توڑ سے سرا شر وڑیا حیال گوار کان بلو جگجیتی کمیٹی کراچی جار کشا وتی شنگ کرتگی جاری گشتا کہ 12 جنوری 2024 نیم روچے دوا بی وائی سی کراچی نیم کا زار شانی کنک بیت روانگ چلے آ رہی ہے ہشت راہ درکا پیت اولی آ رہی ایکسپریس آسر پیت آئیے گو کراچی شرف مندی مردما لوٹ کرتا کہ روان کا بار بزورت اوپا مردم گری تاوار چیست بے کنیت ہما مات گوہرانی پل مرزیا بے کنیت کہ ہی وعدہ اسلام آبادہ سارتی سر نشتگان تو پوتی حق کا تاوار چیست کنگا ہاں آئیے گوشتا کہ زار شانی نندان کے لوٹ کانو دی لوٹن زور بے گواہی بند کنک بھی بیت او بے گواہی مردم آمید کے سپیش کنک بے بان کیچ زامران پجن نبوت کی سلا بندی مردم زور گری پاکستانی لشکر سرا اورش کرتا بنشون ردا اورشا پاکستانی لشکر جانی تاوان حالین سلا بندی مردم دوشی بولے دا لندو رجدا ہے دیوالا نسرا پاکستانی واد گڑے گی چنکاری بھی گریا دیوالا بھی سک بوتا گان دیوالا نسرا نے بشتا پاکستانی کی چنکاریاں بار مزو راج شہیدان دی مونیا گیر پیارے شہیدانی دی مونی راج آجوئے مازمانت گیچن کاریا اشتاد کے مردم راج زمینے بدواہاں دروس سے پولنگ اسٹیشن میں نشان گاہاں راج وطا چے گیچن کاریاں گستا بیداری یاد بی بیت کہ پرن دوشی ہم بولے دائے چے پو سلوہا بیلے پہ نیمگا دیوال نبی سکھنک پوتا ہمیں وڑا پرن دوشی بیلے پہ نیمگا ناصر بادا وانک جاہو نادر جاہا گیچن کاریا بھی گیریا دیوال نبی سکھ پوتا گان اب تک پیش زور گرے پاکستانی لشکر داستا زور بیگوا کنک بوتگی ورنا ازیر کاولا یہ آج ہوئے لوٹ کرتا کاول گوش گیند کے ازیر مہر دل تم پہ میتا گوماز یہ جام لیندی پاکستانی لشکر یک جنوری 2024 شپ دعا چاہیے جندے کے سہاوار جاتو کو بیگوا کرتا آئیے گوشتا کہ ازیر زور بیگوا یہ اب تک گوستا بلے ہنگتا آئیے باروا کاولا ہے چھوڑے سر پتی دیا نہ بوتا کے کو جاہیں چا ازیر زور بیگوا یہ تیو کے کاول ساک گمی گیند کاولا گوشتا کہ ازرے سرا چونے بہت آمی ہست گڑا آمید کے سپیش کنک بی بیت اگا بی می آرین گڑا زوتی الکنک بی بیت کاولا گو سرکار و مردمی آکانی اتنا ہاں لوٹ کرتا اگو گوشتا کہ زور بے گوائی ازرے آج ہوئی وطی کیڑتا پیلو بے کنن
কেজ মাহে পেশ জোর গেরে পাকিস্তানি লাশকারে দাস্তা জোর বেগুয়া কানেক বুত্তাগে ওয়ার্ড না হে আজু বুত্তাক আজু বুত্তাগে ওয়ার্ড না না মানসুরে আনোয়ারেন কে বলে দাস লোহে জামনেন দে জোর গেরে পাকিস্তানি লাশকার ও চিরে দানা হানি কারমান্দা সিন্স দা নভেম্বর 2020 সে আওয়ার যত কো বেগুয়া কোর্তাক জি তোর বাতা আজু বুত্তাগো বাতি গে সা সারেন মাই মার্চি গে হাল চহমদা সর বুতন্ত পগেশত্রে হালা মে তঞ্জা জুমবিশ.com মে বিচারে।